کوئٹہ ءِ دمگ وحدت کالونی ءِ سرکاری ملازم محمد آصف ءِ نیمگ ءَ چہ وتی لوگی ءُ چکاں ہوار مبینہ کوش ءُ خودکشی ءِ ویل ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ متوفی ءِ برات ظریف خان ءِ مدعیت ءَ درج کنگ بیتگ۔ اے تہا محمد آصف ءِ وت کشی ءَ چہ پیسر ریکارڈ بوتگیں ویڈیو ءِ ہاسیں شواہد ہوار کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءُ چین ءِ دوستی ءِ 75می سال دارگ بوگ ءَ، اے موہ مئے واستہ وشی ءِ گپے۔ پاکستان ءُ چین ءِ مھکمیں سیادیانی چکاس گوستگ اَنت۔ پاکستان ءِ سروک گوں چین ءِ مھکمیں سیادیانی سرا بھیسہ ایر کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ لین بار ءُ بانک کنوکیں کمپنیانی نجکاری عمل تیز کنگ ءِ کڈن داتگ۔ مزن وزیر ءَ ڈسکوز ءِ نجکاری بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان ءَ تران کنان ءَ گوشتگ، خسارہ ءِ آماچیں ریاستی ملکیتی ادارہ ءِ نجکاری مئے اولی ترجیح۔ تیزاب گردی ءِ گیش بیوکیں ویلانی گرودار ءِ واستہ قومی اسمبلی ءَ کرمنل لا ترمیمی بل 2026 جم کنگ بوتگ۔ نوابزادہ میر جمال خان رئیسانی ءِ نیمگ ءَ چہ پیش کتگیں بل ءَ مجرمانی واستہ موجودہ سزا گوں سزائے موت شامل کنگ ءِ تجویز دیگ بوتگ۔ مالی سال 2026 ءُ 27 ءِ وفاقی بجٹ 12 جون ءَ راجی اسمبلی ءَ پیش کنگ بیت۔ راجی اسمبلی بجٹ دیوان باندا صبح ءَ 5 بجہ لوٹ کنگ بوتگ۔ وہدے سینیٹ ءِ دیوان ہم باندا روچ ءِ 4 بجہ لوٹ کنگ بیتگ۔ حکومت سندھ ءَ ٹرانسپورٹرز ءَ سہولت فراہم کنگ ءِ واستہ نیو سبزی منڈی ءَ ہاسیں ون ونڈو فیسلیٹیشن ڈیسک جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ محکمہ ٹرانسپورٹ ءُ ماس ٹرانزٹ دیوان ءَ صوبائی وزیر ٹرانسپورٹ شرجیل انعام میمن ءَ ہم تران کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، دمگی سرکار سرجم ءَ وت واک ءُ اختیار دیگ بہ باں، بنجاہی بجٹ کراچی ءِ بنکی جیڑہ، ہاس کر آپ، ٹرانسپورٹ، روزگار ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ کراچی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ فورسٹری ءُ ماس ٹرانزٹ منصوبہ ءِ واستہ زوت فنڈ دیگ بہ بیت۔ جان سلامتی ءِ بنجاہی وزیر مصطفی کمال ءَ گوشتگ، ما مارگ ءَ ایں کہ ہربل درمان اے وہد ءِ ضرورت ایں۔ کمیں ہفتگانی نیام ءَ ہربل ءِ بابت ءَ ڈریپ ءِ گورا ریگولیشن بنت۔ اسلام آباد ءَ سیمینار ءَ تران کنان ءَ مصطفی کمال ءَ گوشتگ، ہربل ءِ بابت ءَ قانون ءُ ریگولیشن نیست انت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل دیوان ءَ تران کنان ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار احمد ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ارشاں سرا بے توار نہ بیت، سلامتی ءُ مہلوک ءِ تحفظ ءِ واستہ حق ءِ دفاع ءِ واستہ کاروائی کنت۔ وزیر خوراک سندھ محبوب الزمان ءِ گوشگ انت کہ صوبہ ءَ گندم کمی نہ انت، مہلوک گرانیں نیاد ءَ آرت بہا زورگ ءَ مجبور انت۔ دیوان ءِ سروکی کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سروزیر مراد علی شاہ گندم ءِ ذخائر ءِ سرجم ءَ رپورٹ لوٹ کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا تیوگیں سندھ ءَ ترندیں گرم ءِ لہر برقرار انت کہ کمیں روچ داں موسم گرم ءُ ہشک بیت۔ صوبہ ءِ جتائیں شہر درجہ حرارت معمول ءَ چہ گیش ریکارڈ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ وحدت کالونی ءَ آصف نامیں مردمے مبینہ وت کشی، پنچ مردمانی کوش ءِ دلپدردیں ویل ءِ نوٹس سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ زرتگ۔ بلوچستان ءِ سروزیر ءِ ہاسیں کمکار شاہد رند ءِ ردا سروزیر ءِ کڈنی ءِ سرا ویل ءِ پلگاریں پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ وت کشی ءَ پیسر ریکارڈ کتگیں ویڈیو بیان ءِ درچ ءَ دو شکی کارندہ دزگیر کنگ بیتگ انت۔ Chief of defence forces field marshal Asim منیر لبنانی آرمی چیف جنرل روڈولف ہیکل ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا گپ تران بیتگ۔ I S P R ءِ ردا لبنان ءِ آرمی چیف جنرل روڈولف ہیکل ءَ جی ایچ کیو ءَ سر بوگ ءَ پد آئی ءَ را سلاہ بندیں فوج ءِ نیمگ ءَ چہ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ دمگی ایمنی ءِ دیمروی، دفاعی کمک، دو نیمگی عسکری سیادی گیش کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ چمن ءِ دمگ جنگل بازار تیرگواری ویل ءَ عوامی نیشنل پارٹی ءِ ضلعی سیکرٹری اطلاعات دولت خان اچکزئی بیران، جبکہ سے مردم ٹپی۔ پولیس ءِ ردا ویل ءَ پد لاش ءُ ٹپی مردم ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پولیس ءَ ویل ءِ گیشیں تحقیقات بندات کتگ۔ کوئٹہ ءَ گڈز ءُ پبلک ٹرانسپورٹرز ءُ تاجراں ہوار پریس کانفرنس کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ مزن دگانی سرا سیکیورٹی جاورحال نگیگ اَنت۔ صدر چیمبرز آف کامرس ایوب مریانی گوشگ اِنت کہ بلوچستان ءِ درستیں مزن دگ غیر محفوظ اَنت۔ ہمک روچ معدنیات ءِ پریں ٹرک سوچگ بیگ ءَ اَنت، چرشی ءَ بیپاری چست ءُ ایر اثرمند اِنت۔ کندکوٹ ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ پولیس ءَ جرائم پیشہ عناصر ءِ ہلاپ کاروائی ءَ مطلوب ملزم ہلاک کنگ ءِ دعوی کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ ملگزار عرف ملو بلکانی بیران بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ہلاک ملزم معصوم چک مزمل گل حسن پنور ءِ کوش، پولیس اہلکار محمود لاشاری ءِ کوش، اغوا برائے تاوان، ڈنگی، بھتہ خوری، دگہ سنگین مقدمہاں مطلوب بوتگ۔ پاکستان نیشنل پارٹی ضلع کیچ ءَ وتی تنظیمی باڈی ءَ سرنو تشکیل دیان نوکیں آرگنائزنگ ٹیم ءِ جار جتگ۔ پارٹی مرکزی صدر سید احسن شاہ ءِ چیردستی ءَ جنرل باڈی دیوان فیصلہ کنگ بوتگ۔ ضلع کیچ ءُ تربت ءَ ہوار درستیں دمگانی تنظیمی ڈھانچہ گیش فعال جوڑ کنگ بیت۔ جیکب آباد تھانہ گڑھی کیرو ءِ حد ءُ بند ءَ واقع کوچگ دلی جان بلیدی ءَ چہ یک زالبولے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار امیران بلیدی ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش اژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ بنداتی تحقیقات ءِ ردا زالبول ءَ لوگی جیڑہ ءِ سبب ءَ وت ءَ وت ہلاس کتگ۔ کشمور ءِ دمگ بخشاپور ءَ ناشناسیں ملزمانی مبینہ ارش ءَ زالبولے بیران۔ پولیس ءِ ردا بخشاپور تھانہ ءِ حد ءُ بند ءَ شپ ءِ وہد ءَ ناشناسیں مردم ماں یک لوگ ءَ داخل بوتگ۔ تیز دھال ءَ گوں ورنا ءِ سرا ارش کتگ۔ ملزمان ویل ءَ پد فرار بوتگ۔ حال رسگ ءَ گوں پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ لاش اژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ سانگھڑا ءَ آپ ءِ کمی ءِ سبب ءَ کاشتکار ساری ءَ چہ جیڑہانی آماچ بیتگ اَنت۔ مٹھڑاؤ کینال ءَ درآیوکیں بگٹی مائنر ءَ گاؤ نصیر خان ءِ نزیک ءَ 10 چہ 15 فٹ شگاپ کپتگ۔ چرشی ءِ سرا مزنیں کچ ءَ آپ ضائع بیتگ۔ نزیکی زرعی اراضی متاثر بیتگ اَنت۔ دمگی کاشتکارانی گوشگ اِنت نہرانی بروقت مرمت ءُ مناسب نگرانی نہ بیگ ءِ سبب ءَ چشیں ویل پیش کاینت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ گرم اِنت، جبکہ جتائیں دمگاں درجہ حرارت معمول ءَ چہ 4 ءَ بگر 6 ڈگری سینٹی گریڈ گیش بیگ ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سبی، تربت، پنجگور، ڈیرہ بگٹی، کوہلو، بارکھان ءُ نصیر آباد ءَ ہوار باز ضلعاں ہیٹ ویو ءِ وڑیں جاور اَنت۔ سبی ءَ درجہ حرارت 49 ڈگری سینٹی گریڈ، نوکنڈی ءَ 46، ژوب ءَ 39 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔